اساں اس وقت اس جگہ پر ہاں اور اس نا جڑا نا اس جگہ پر گینتری لگی ہوئی ہے ساڑی، اور اتھوں اے سٹیپ چلنا سٹارٹ ہوسی۔ اس نی بیس آلی سائیڈ اپر وی کنکریٹ ہے، اس نیاں سائیڈاں اپر وی کنکریٹ ہے اور اس نے ٹاپ اپر وی کنکریٹ ہے۔ کتنا زیادہ گیپ ہے اس نے مڈل، یعنی کہ انہاں وی اتھے دریا نے اندر بالکل تکو تساں کوئی وی انہاں پلر نہیں دتا۔ اور سیم تکو ہاں، کچھ دیہاڑیاں تک نہ رٹھوعہ ہریام برج نی جڑی لک ہوسی نا، او ایہا جی ہوسی کہ اس طرح جناب اتھوں اگے جتنے سٹیپ اگے چلی جاسن نا، تے فیر اگوں گینتری نا سیم ایہا جی لک۔ اچھا، ایک سوال جناب، اج نے ولاگ اپر آیا سو، تکن لگے ہو کہ 2 گھنٹے پہلے جناب میسج کیتا ہوا ہے شاہد یعقوب صاحب، اور انہاں لکھیا کہ جناب ماشاءاللہ جی، 3 دن تو انتظار کری رہیا میں اسپیشل ولاگ نا۔ تساں تکن لگے ہو نا کہ 40 میٹر نا اے بیم بنتا ہوا ہے، ٹھیک ہے۔ اور نال تساں کی اے وی پتہ ہوا کہ اس نیاں بیس وچ اس نی کنکریٹ پئی سی، اس نیاں سائیڈاں پر کنکریٹ پئی سی، اور اس نے ٹاپ پر کنکریٹ پئی سی۔ لیکن جس لے اس نے ایتھے تک وزن آئی جاسی نا، ٹھیک ہے، فیر اس کی مزید اگے، یعنی جس طرح اس نا تقریباً چھ تو ست سٹیپ ہوئی جاسن نا، فیر جڑا اے پچھلا جڑا بیم ہے نا بڑا بنتے ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جی ویورز، تے جس ولاگ نا تساں کی انتظار سی نا جناب، او ولاگ میں لے کے آئی گیا واں اور تساں ڈیٹیل نال اے ولاگ تکنا ہے۔ اور میں کوشش کیتی ہے اس نے اپر کہ جتنی بھی معلومات ہوئی سکنی سی کٹھی، اور جتنے جناب اس نے متعلقہ جڑیاں چیزاں سن اور کس طرح ورکنگ ہوسی اور نیکسٹ اگوں جناب اس نی کیا جی شیپ ہوسی، اے سارا کچھ جناب دساں تساں کی۔ اے جلے تساں ولاگ تکسو تے تساں اپنی رائے نا اظہار لازمی کرنا ہے۔ تے میں جناب سپیشل شکریہ ادا کرنا تساں ساریاں نا کہ اج تقریباً تیسرا کہ چوتھا دن ہے اور لگاتار جناب میسج آئی رہے سن، اور جڑا اج نا ولاگ سی اس نے اپر بھی جناب تساں نے بڑے پیارے پیارے میسج سن اور ساریاں کی جناب انتظار ہے اس ولاگ نا۔ تے جناب تساں لازمی دسنا ہے کہ اے ولاگ تساں کی کیا جا لگا اور اے جڑی انفارمیشن سی، اور اگر مزید بھی اگر تساں کی کوئی اس نے چ انفارمیشن چاہینی ہوئی تے انشاءاللہ میں کوشش کرساں کہ تساں تک میں او انفارمیشن پہنچاواں۔ تے باقی ہے کہ اگر میں ناں لواں نا تے فیر تے لمبی لسٹ ہوئی جاسی۔ تے ویسے ہے کہ میں ساریاں نا شکریہ ادا کرنا کہ تساں اپنی اتنی محبت دسنے ہو، اتنا پیار دینے ہو اور جناب اتنا سپورٹ کرنے ہو، تے میں ساریاں نا شکر گزار ہاں۔ تے جناب چلنے آں، ولاگ سٹارٹ کرنے آں۔ تے اس لے میں جناب راتی اے ولاگ فائنل کیتا ہوا ہے۔ تقریباً 2-3 دن لگی گئے سن، کیاں کہ گزشتہ جڑے دیہاڑے سن نا، اس تساں کی پتہ کہ دو دو ولاگ ہونے سن، کیاں کہ اپڈیٹ ہونی سی مارننگ بھی اور ایوننگ بھی۔ تے اس وجہ تو جڑا نا ادھر بزی رہیا واں اور اس لے جناب راتی میں ہن جڑا نا اس طرح میں سٹارٹ اپ بنان لگے ہاں۔ تے کیاں کہ راتی جڑا نا ٹھنڈ ہونی ہے، راتی اج کل دسمبر ہونا ہے اور دیہاڑی جڑا نا جون جولائی ہونا، ایہا جا کوئی موسم ہویا ہوا ہے، بارشاں بھی نہیں ہونیاں پیاں۔ تے جناب اچھو ہن تساں کی لے کے جلنے آں ولاگ آلی طرف۔ تے تساں کی دسنے آں جناب کہ رٹھوعہ ہریام برج جڑا ٹاپ اپر جڑا کم شروع ہوئی گیا نا گینتری نے متعلقہ، تے اس نی ساری انفارمیشن۔ تے میں کوشش کیتی ہے کہ ساری انفارمیشن جڑی ہے نا او تساں تک پہنچاواں، لیکن ماڑی ایک کوشش ہے، باقی تکی کے تساں فیصلہ کرنا ہے کہ میں اس کوشش وچ کتنا کامیاب ہویا واں۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تے اچھو جناب جلنے آں ہن سکرین پر، تے تساں کی ساری صورتحال جناب اتھا دسنے آں۔ جی جناب، تے ہن میں تساں کی لئی آیا سکرین پر، اور سامنے تساں کی نظر آئی رہیا ہے اپنا پروجیکٹ، اور اس نے تساں کی سارے پلر جڑے نظر آئی رہے نا، اے سارے پلر جڑے نے زمین نے اندر، کیونکہ اس جگہ پر زمین ٹھیک سی، اور اتھا جڑا نا انہاں ڈرلنگ کری کے پائل کیپاں بنائیاں سن، اور اے جڑا چائنیز برج سٹارٹ کیتا سی، اے سارا ایریا بالکل ٹھیک بنی گیا سی، لیکن جڑا اینڈ آلی جڑی جگہ ہوئے نا، جڑا 160 میٹر، جتھوں ہن گینتری نال جوڑسن، اس جگہ پر دلدل سی اور اتھے جڑا نا بیس نہیں سی آئی رہی، اس وجہ توں اے پروجیکٹ جڑا اس کی بند کر چھوڑیا سی اور دوواں سائیڈاں پر کمپنیاں بھی لئیاں گیاں اور پھر کتنے سال جڑا وا عدم دلچسپی نی وجہ توں اے پروجیکٹ جڑا وا اتھی لٹکیا رہیا اور اس نے پر کسے بھی پیش رفت نہیں کیتی۔ اے ساری صورتحال دا تساں کی پتہ وا۔ اور اس ایریا وچوں جڑا نا تساں کی سمپل جڑے نا اس تکن لگے ہو کہ بیم پے ہوئے اور اس نے اوپروں ٹاپ اپروں جڑا نا اس نے اندر جڑا نا جتھا بھی بیم جڑے آ نا، اس نے اندر گیپ ہن اجے کافی، تقریباً 2-2 فٹ، 3-3 فٹ اتھوں گیپ ہن، ٹھیک ہے۔ باقی ہے کہ اس سائیڈ پر سائیڈ وال جڑی ہے نا، اے لگی وی ہے۔ اور اس لے تساں جیڑی پکچر تکنے پے نا، کیونکہ پانی جیڑا نا اس لے فل ہے اور آہستہ آہستہ ہن پانی لہنا پیا، تکنے پے اتھا تک پانی جیڑا نا اے لہی گیا وے۔ اور اے بالکل ہن آہستہ آہستہ جیڑا پانی لہنا جاسی نا، تاں بالکل اساں کی اینڈ پر اتھا تک لگے جاساں۔ اور پھر آخر جیڑا نا اک نالا رہی جانا اور اتھوں اساں پار کرنے آں۔ ہن جناب تساں کی میں لئی کے جلنا واں اگلے سٹیپ پر۔ ہن تساں تکن لگے ہو سکرین پر کہ گینتری جیڑی ہے نا، او لگی وی ہے، اور اے جیڑا تساں کی میں سیٹ اپ دسن لگیا نا، اے مکمل ہے۔ اور اے ہے گینتری جیڑی اتھے رٹھوعہ ہریام برج پر لگی وی ہے نا، سیم اے ہے گینتری ہے۔ اے جیڑا اس تو پہلا انہاں نا پروجیکٹ سی نا، اس جگہ پر لگی سی۔ اور اس نے وچ میں تساں کی مین چیز اے دسنا واں کہ تساں اے جیڑی سائیڈ تکن لگے ہوئے ہو نا، اے سائیڈ جیڑی ہے، اے ساری جیڑی ہے نا مکمل ہے، جیڑا اے باکس ٹائپ بنتا سی۔ اور اس نے وچ کافی بندیاں اے گل آکھی سی کہ جی ایہا جا پلر جیڑا وے نا اساں کسے جگہ نہیں تکیا، یا ایہا جا بیم، یا جیڑا انہاں باکس جا بنایا ہوا ہے، ایہا جا پہلے کدرے وی نہیں بنتا۔ لیکن تساں کی ہن اگے جلی کے اس نا سمجھ جیڑی ہے نا مزید آئی جاسی کہ اے باکس بنانے نا مقصد کیا سی، اور جیڑے ایہا جے پل بننے نا، اس نے وچ ایہا جا باکس بنانا ضروری ہونا وے۔ اور اے 40 میٹر نے اندر جیڑا نا اے بنایا سی، اور اس نے اپر اے ٹاپ سلیب جیڑی ہے نا، اس کی آخنے اے ٹاپ سلیب ہے، اور اے جیڑا نا مکمل ہویا سی۔ اور ہن جیڑا وے اس نی جتنی چوڑائی ہے نا، اس سائیڈ اپروں وی اور اس سائیڈ اپروں وی، ٹھیک ہے، اس سارے نے اگے تکنے پیو، اے پورا چھت لائی چھوڑیا ہوا ہے۔ اور سٹارٹنگ وچ جیڑا میں تساں کی دسیا سی نا، اے دو گارڈر جیڑے تساں کی نظر آئی رہے نا، اک اے گارڈر ہے بیس آلا، ٹھیک ہے، اے بڑا گارڈر ہے، ٹھیک ہے، اے بڑا گارڈر لایا ہوا ہے، اور دوسرا اے گارڈر لایا۔ اے دو بڑے گارڈر سن جیڑے تساں کی میں ہر سٹیپ جیڑا وا اپنی ویڈیو چ میں دسنا رہیا واں۔ اور اس جیڑا اے گارڈر جیڑا پچھلا وا نا، اس کی تکن لگے ہو تساں کہ اک تار ہے جیڑی اس کی سپورٹ دتی ہوئی ہے۔ اور اے کوئی عام تار نہیں ہے یا کوئی عام جیڑا نا نارمل سریا نہیں ہے، اے بہت قیمتی سریا ہونا ہے۔ لوہا جیڑا اس نے اندر یوز ہونا نا، اے بہت ہی زیادہ جیڑا کہ مہنگا بھی ہونا ہے۔ اور دوسرے نمبر پر یہ ہے کہ اس نے اندر جیڑی ہے نا اچھی بھلی جیڑا وزن چکنے نی کیپیسٹی ہونی ہے، ٹھیک ہے۔ ہن اس کی بھی اے تار لگی ہوئی ہے، اے اوپر تک جائی رہی ہے، ٹھیک ہے۔ اسے طرح اس سٹیپ اپروں وی اس کی تار لائی کے اتھا اوپر کھڑیا ہوا ہے، اور اے جسٹ چواں کونیاں اپروں نا چواں تاراں نال اے گارڈر جیڑے ن، اے بنے ہوئے ن، ٹھیک ہے۔ ہن جیڑا تساں ماڑے لاسٹ ولاگ تکے نا، اس نے وچ اے دو گارڈر انہاں لائے سن، ٹھیک ہے۔ پھر اس تو بعد اے جیڑے میں تساں دسنا سا نا، سٹریٹ گارڈر لائے ن، پھر انہاں نے اس رخ وچ گارڈر لگنے پے۔ کل نا تساں لاسٹ ولاگ تکیا نا، اس سائیڈ پر اس طرح، اس طرح اس رخ وچ لگے سن، اور پھر جیڑی آخری میں تساں کی اک ریلنگ دسی سی، جیڑی بن ڈھالن لگے سن، او اس جگہ پر لگی ہے، جس نے اگوں رکاوٹ بھی ایسی، یعنی کہ ایل شیپ وچ سی اے۔ ہن اس کی سارا مکمل کری کے نا، ٹھیک ہے، ہن اس نی جیڑی اس لے نی جیڑی سچویشن ہے نا، میں پہلے تساں کی او دسنا واں۔ اے جیڑی ہن تساں پوزیشن تکن لگے ہوئے ہو نا، اے اس لے نی موجودہ کنڈیشن ہے۔ اے جیڑی پکچر تساں تکن لگے ہو نا، اے رٹھوعہ ہریام برج نی ہے، اس لے نی تازہ ترین جیڑی سچویشن ہے، ٹھیک ہے۔ اے تساں تکن لگے ہو نا بڑے گارڈر، جیڑے میں تساں کی پہلے دسے ن، اور اسے طرح اے دوسرا گارڈر، ٹھیک ہے، اور انہاں کی تاراں نال ہک کیتے آوے، اس سائیڈ اپروں وی، اس سائیڈ اپروں وی، ٹھیک ہے۔ مڑی کے پھر انہاں نے اے بڑے گارڈر اس طرح دو لائے نے نا، پھر مڑی کے انہاں نے اگے اس طرح لمبائی چ گارڈر لگے ہوئے، ٹھیک ہے۔ اے تکن لگے ہو گارڈر لگن لگے آ۔ اے اس لے نی موجودہ پوزیشن ہے، اور اے جیڑا تساں کی باکس نظر آئی رہیا نا، اے باکس جیڑا وا، اے اگے چلسی، ٹھیک ہے۔ اے پورا باکس ہے نا جیڑا، اے پورا اگے چلنا جاسی، ٹھیک ہے۔ اگے جلی کے میں تساں کی او وی دسنا۔ اے وی اس لے ہن اس تو نیکسٹ سٹیپ ہے نا جیڑا، او اتھا تکر مکمل ہویا ہوا۔ جیڑا میں تساں کی کل ولاگ دسیا نا، اس نے وچ تساں اے آلی ریلنگ تکی سی جیڑی اپروں لئی کے آئی رہے سن، ٹھیک ہے۔ اے ایل شیپ ہی جیڑی ہے نا، اس جگہ پر لگی ہے اینڈ پر، اور ادھروں اس جگہ پر لگی ہے، ٹھیک ہے۔ اے سارا سیٹ اپ تساں کی تکی لیا نا، اے سارا مکمل ہوئی گیا ہوا ہے۔ ہن اس تو بعد اے ہوسی کہ جیڑا اس جتنی بیس بنن لگی ہے نا، اس بیس نی شٹرنگ ہوسی۔ اے جیڑی تساں کی بیس نظر آئی رہی ہے نا، اے جیڑی ہوا نے اندر بنائی ہے، اور اس گینتری نا مقصد ایہہ سی کہ ہوا نے اندر سپیس بنائی کے دینا۔ اے جیڑی جگہ وا نا، اس جگہ نی ہن شٹرنگ ہوسی، اور اس جگہ نی شٹرنگ مکمل ہوئی جاسی نا، پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ ٹھیک ہے، اس پورے نے اندر کنکریٹ پئی جاسی۔ ٹھیک ہے، اے تساں کی میں دسیا سی کہ 5 میٹر جیڑا نا انہاں تیار کیتا ہوا ہے، اور اس نے اندر کنکریٹ جس لے پئی جاسی نا، اس تو اگلا سیٹ اپ ہے نا جیڑا، او کیا ہوسی، او میں تساں کی ہن دسنا۔ مڑی کے واپس اساں پھر اسے واپس جیڑا نا پہلی پکچر اپر میں آئی گیا واں۔ ہن اس نے وچ تساں کی جیڑا میں دسیا نا کہ اے جیڑا بیس ہے نا، اس نے اندر تک کنکریٹ پئی گئی، ٹھیک ہے۔ مڑی کے تے پھر اس نیاں اے جیڑیاں سائیڈاں نا جیڑیاں، اے جیڑی سائیڈ ہے، اس سائیڈ نی وی شٹرنگ ہوسی۔ اے باہر آلی سائیڈ اپر تساں کی شٹرنگ نظر آئی رہی ہے نا، اے ساری شٹرنگ ہوسی، ٹھیک ہے۔ اے شٹرنگ جس لے ہوئی جاسی، فیر مڑی کے اس نے اندر جیڑا وے کنکریٹ ہوسی، کیاں کہ اس نے تو پہلے اس نے اندر سریا وی بھرسن۔ اس سائیڈ اپر وی اس نی شٹرنگ ہوسی اور اس سائیڈ اپر وی، اور مڈل وچ سریا ہوسی۔ اور فیر جس لے بیس نا جیڑا نا اے سارا عمل مکمل ہوئی جاسی نا کنکریٹ نا، فیر اس نیاں دوئے سائیڈاں نا جیڑیاں انہاں نے اندر کنکریٹ بھرن ہوسی، ٹھیک ہے۔ اے سیکنڈ سٹیپ ہوئی جاسی۔ جس طرح تساں اس آخری جیڑا 40 میٹر نا بیم بنتا سی، اس نے تساں تکیا سی نا کہ پہلے اس نی بیس وچ انہاں کنکریٹ پائی سی، فیر اس نیاں دیواراں پر کنکریٹ پائی سی، اور اینڈ وچ فیر ٹاپ سلیب پر کنکریٹ پائی سی۔ سیم ایہا سیٹ اپ ہوسی اس نا کہ پہلے جیڑا وا اس نی بیس وچ کنکریٹ پاسن، فیر اس نیاں سائیڈاں جیڑیاں اس نی شٹرنگ ہوسی، اور اس نے اندر سریا لگسی، اور فیر اس نے اندر کنکریٹ بھرسن اس سائیڈ اپر وی اور اس سائیڈ اپر وی، ٹھیک ہے۔ اے ہوئی گئیاں ترے سائیڈاں مکمل، بیس وی مکمل ہوئی گئی، دو سائیڈاں وی مکمل ہوئی گئیاں، اور اینڈ اپر فیر کیا ہوسی کہ اس نی جیڑی ٹاپ ہے نا، ٹھیک ہے، اس پورے ٹاپ کی جیڑا اتھا کنکریٹ پئی جاسی، اور فیر اس کی جناب تھوڑا ریسٹ دتا جاسی۔ جس لے اے تھوڑا پکی جاسی، اس نے مثلاً 10 تو 12 دن ہونے نے اس نے پکنے نے، ٹھیک ہے، کیونکہ اس نے اندر جیڑا کیمیکل یوز ہونا، جیڑا سیمنٹ یوز ہونا، او ماشاءاللہ بڑا زبردست، اور اس نے اندر کیمیکل وی یوز ہونا، او جیڑا نا اس کی بہت جلدی پکائی چھوڑنا وے۔ اے جس لے مکمل ہوئی جاسی نا حصہ، فیر کیا ہوسی کہ اے جیڑا گینتری نا جیڑا سیٹ اپ تساں تکن لگے نا، لگے آ، اے سارا سیٹ اپ اسے طرح لگا رہسی، اے شٹرنگ وی لگی رہسی اسے طرح، اور اے ٹاپ اپروں وی اسے طرح۔ لیکن کیا ہوسی کہ اپروں جیڑا، جس طرح کہ میں تساں دسیا سی نا، ہائیڈرولک سسٹم ہے، اور اس گینتری کی چلائی کے تے اتھوں پش اپ کرسن، اور اے گینتری جیڑی ہے نا، اس نے جسلے اتھوں لاک پٹسن نا، اے اسے طرح ٹری جاسی، اور ایہہ سیم جس طرح تساں کی اتھا نظر آئی رہی ہے نا، اسے طرح سیم فیر اگلے کارنر اپر لگی جاسی۔ فیر مڑی کے اس نے اندر اساں کی ایہہ جی سپیس ملی جاسی، اساں کی سائیڈاں اسے طرح اوپن ملی جاسن اور ٹاپ وی اوپن ملی جاسی۔ فیر اس نے وچ دوبارہ بیس وچ کنکریٹ ہوسی، فیر اس نیاں سائیڈاں نی ہوسی، اور فیر جناب ٹاپ اپر ہوسی، اور اس طرح ہر سٹیپ جیڑا نا اس طرح مکمل کرسن۔ اے ساری صورتحال میں تساں کی دسی ہے کہ اس گینتری کی کس طرح ورک کرسن اور اے اگے کس طرح جاسی۔ اور دوسری ایک چیز میں تساں کی ہور وی نال اتھا دسنا جلاں، پہلے اگے میں جائی کے تساں کی میں پریکٹیکلی وی میں دسنا، اس نی میں پکچر وی میں تساں نال شیئر کرساں اور اس نی ساری میں تساں کی ڈیٹیل دساں کہ اے جیڑا بیم ہے نا، اتھوں جتنی اس نی چوڑائی ہے نا، اے جیڑی تساں کی ہائٹ نظر آئی رہی ہے، اے آہستہ آہستہ جتنی اگے جانی جاسی نا، اے کم ہونی جاسی، ٹھیک ہے۔ اس نی میں تساں کی ہن ایگزامپل دینا واں کہ اس تو پچھلا جیڑا پروجیکٹ ہے جس نے اسے طرح گینتری ورک ہویا سی نا، او میں تساں کی دسنا کہ اس نی، جسلے تیار ہونا جاسی تے اس نی لک کیا جی بننی جاسی۔ لو جناب، جنہاں بندیاں کی بہت زیادہ شوق سی تکنے نا اور جیڑے بہت زیادہ سرپرائز سن کہ اے کس طرح نا حصہ تیار ہوسی اور اے کیا جی اس نی لک ہوسی، اے جناب تساں واسطے سپیشل اور اے FWO نا پروجیکٹ ہے، ٹھیک ہے۔ اور اے تکو تساں جناب کہ اس جگہ پر ہاں اساں اس ویلے، ٹھیک ہے، اساں اس وقت اس جگہ پر ہاں اور اس طرح جیڑا نا اس جگہ پر گینتری لگی ہوئی ہے ساڑی، اور اتھوں اے سٹیپ چلنا سٹارٹ ہوسی۔ اور دوسری چیز تساں نوٹ کیتی ہے کہ جیڑا میں تساں کی میسج دسیا نا کہ اس جگہ پروں اس نی تکو چوڑائی، ٹھیک ہے، اور جتنا اے اگے جانا جانا نا، اے اتنی اس نی چوڑائی تکو کم ہونی جانی ہے۔ تکنے پیو اتھا نی کہ اس نی چوڑائی کتنی ہوئی گئی ہے، اس جگہ پر ہن گینتری لگی ہوئی ہے، ٹھیک ہے۔ اور اے بالکل جس نی اے شیپ ہے نا، ایہہ جی شیپ تیار ہوسی۔ اے سمجھو کہ تساں نا 40 میٹر پچھلا ہوئے، لیکن اے جیڑا نا اگلا ہے 160 میٹر والا جیڑا سٹیپ ہے، او اس طرح تیار ہوسی۔ اور اے تکو تساں کہ اس نی بیس والی سائیڈ اپر وی کنکریٹ ہے، اس نیاں سائیڈاں اپر وی کنکریٹ ہے، اور اس نے ٹاپ اپر وی کنکریٹ ہے۔ اے اس نی فائنل لک ہے جیڑی تساں نال میں شیئر کری رہیا، اور اے ہاف ہے۔ اور اسے طرح دوسری سائیڈ اپروں وی آوسی تے اس جگہ پر مڈل آنی کے نا، اس جگہ پر اے جڑی جاسی۔ امید کرنا کہ تساں کی، جس طرح میں سارا گائیڈ کری رہیا، تساں کی سمجھ آئی رہیا ہوسی کہ اے جس لے فائنل ہوسی رٹھوعہ ہریام برج، تے اس نی لک کیا جی ہوسی۔ اور اس جگہ پروں ویسے جیڑا نا اے کم رکھے نے، لیکن اساں نا جیڑا اس جگہ پروں جیڑی اس نی موٹائی ہے نا، او زیادہ ہے۔ اور جیڑا نا اے سائیڈ جیڑی ہے نا، اے سمجھو تساں کہ آخری جیڑا، جس جگہ پروں اے سٹارٹ کرسن، ٹھیک ہے، اور آہستہ آہستہ اے اگے چلنا جاسی اور ایہہ جی ہوا نے اندر اے چیز پوری اس طرح تیار ہوئی جاسی، ٹھیک ہے۔ اور جیڑی پکچر تساں ہن تکن لگے ہو نا، اس نے وچ تساں کی نظر آئی رہیا ہوسی کہ اس جگہ پر وی گینتری لگی ہوئی ہے اور اس جگہ پر وی گینتری ہے، لیکن اس سائیڈ اپروں ورک زیادہ ہوئی گیا ہوا ہے اور اس سائیڈ اپروں کم ہے۔ اور اس نے تکنے پیو کتنا زیادہ گیپ ہے اس نے مڈل، یعنی کہ انہاں وی اتھے دریا نے اندر بالکل تکو تساں کوئی وی انہاں پلر نہیں دتا۔ اور تکو تساں اتھا وچ کتنے پلر بنی جا سکنے سن، لیکن ہے کہ انہاں نہیں بنایا۔ اور اس جگہ پر پلر ہے اور اس جگہ پر پلر ہے۔ اور اس سائیڈ اپروں گینتری لائی کے تے اس سائیڈ، اس جگہ پر چلے گئے۔ اور ہن ادھروں گینتری ورک ہے جڑا سٹارٹ ہویا ہوا ہے، اور او اس کی ہن اس جگہ پر لے کے آئے سن، ٹھیک ہے۔ اور اسے طرح تساں کی اس پل نا جڑا نا اے اگلا حصہ تساں کی نظر آئی رہیا، اس جگہ پر بھی بنایا انہاں، پلر بنایا ہوا ہے، اور اس نے اوپر بھی دوواں سائیڈاں پر گینتری لائی ہوئی ہے، اور ادھروں گینتری ادھر لئی کے آئی سی، ادھروں ادھر لئی کے آئی سی، اسے طرح اے اگلا سٹیپ ہی۔ یعنی کہ اے جڑا گینتری ورک ہے نا، ایک عام جڑا نا بڑے جڑے پل بنانے نا، جنہاں نے اندر پلر گھٹ بنانے نے، اس نے وچ گینتری یوز ہونی ہے۔ ویسے تے جڑے نارمل جڑے یا جے بیم بننے ہونے نا، جڑے پہلے اتھا بنتے ہیں، او تے انہاں بنوں بیس چوں بنائی کے تے اوپر رکھی چھوڑے نے۔ نارمل روٹین اس وقت تکنے ہوسو کہ جتنے بھی ہونے نا یا جے بیم، او بیس وچ بنانے نے اور پھر مڑی کے انہاں کی ٹاپ اپر اس جگہ اپر فکس کری چھوڑنے نے۔ لیکن اے جڑا نا جا گینتری ورک ہونا نا، او اس جگہ پر ہونا وے کہ جتھے پلر جڑے نا او گھٹ ہونے نے اور درمیان سپیس زیادہ ہونی ہے، اور پھر او گینتری نال جڑا وے اس کی ادھروں بھی لے کے جانے نے اور ادھروں بھی لے کے جانے نے۔ اور اے جڑا تساں کی میں اگر اے حصہ اگر اتھے نال کنیکٹ ہوئی جانا نا، تاں بالکل سیم ایہا جی لک لگسی کہ اے جڑا پلر ہے سو سمجھی لو کہ میرپور والی سائیڈ ہے، اور اے آلا جڑا پلر ہے نا، اے تکو تساں اسلام گڑھ سائیڈ ہے، اور اس نے اوپر جناب ٹریفک چلی رہی ہے۔ ویسے سوچو ہاں ایک دفعہ، اے سارا سو ایک دفعہ اکھاں بند کری گیا، تے ایک اے تکو جناب ادھروں اور ادھروں، اور اے جناب ساڑا پل مکمل ہوئی گیا ہے۔ اے سارا جڑا نا، تساں نے بھرپور جڑی خواہش سی اور فرمائش سی، اور جناب بہت زیادہ تساں نی ماشاءاللہ ماڑے ولاگ پسند کرنے ہو تساں، اور میں سوچیا کہ جس طرح تساں نی فرمائش آئی رہی سی کہ اساں کی اس نا کوئی بنتیا پل دسو یا اس نیاں پکچراں دسو، تاں میں تساں کی اس نی کوشش کیتی ہے کہ کمپلیٹ ڈیٹیل دیاں کہ کس طرح اے بنسی اور اس نا نیکسٹ جس لے تیار ہوئی جاسی تاں اس نی لک کیا جی ہوسی۔ اور اے شروع چوں جڑا نا ادھروں اس نی موٹائی ہوسی اور آہستہ آہستہ اتھوں جڑا نا اتھا اگے لگا جاسی۔ اور جڑا نا میں تساں کی نال نا اس نی رٹھوعہ ہریام برج نی ڈرائنگ بھی تساں کی میں اس جگہ پر جڑا نا لائی کے دساں، او بھی تساں تکی لوے کہ اس نے وچ بھی جڑی اس نی ڈرائنگ بنتی ہے نا، جڑی لک ہے، او بھی ایہا جی شیپ ہے۔ اور ادھروں جڑا نا اس نی موٹائی زیادہ ہے اور ادھروں جائی کے کم ہوئی جانی ہے، اور ادھروں جڑا نا اے بھی جڑی کے اتھا آئی جاسی، تے پھر اس طرح جناب اے مکمل ہوئی جاسی۔ ٹھیک ہے، امید کرنا کہ ماڑی جڑی اے کوشش ہے تساں کی پسند آئی ہوسی۔ اے میں تساں کی ایک ہور پکچر تساں نال میں شیئر کری رہیا۔ اے ساریاں جڑیاں پکچراں نا، اے جناب میں ایف ڈبلیو او نے جڑی ٹیم ہے انہاں کولوں لئیاں، اور انہاں نا بہت بہت شکریہ۔ اور اسپیشل میں شکریہ ادا کرنا جناب لیاقت شاہ صاحب نا، کہ جنہاں جناب اے ساریاں پکچراں بھی پرووائیڈ کیتیاں میکی، جڑے ایف ڈبلیو او نے پروجیکٹس ہن انہاں نیاں، اور جناب انہاں پر میکی انہاں مکمل جڑی سی نا او بریفنگ بھی دتی اور اسی میکی سمجھایا بھی، تاکہ میں اگوں تساں کی ہن گائیڈ کری رہیا واں۔ اور سیم تکو ہاں، اے کچھ دیہاڑیاں تک نا رٹھوعہ ہریام برج نی جڑی لک ہوسی نا، او ایہا جی ہوسی کہ اس طرح جناب اے تو اگے جتنے سٹیپ اگے چلی جاسن نا، تے پھر اگوں گینتری نا سیم ایہا جی لک، اور ایہا گینتری جڑی ہے نا اس جگہ پر بھی لگی ہوئی ہے، جڑی ہن اس جگہ پر رٹھوعہ ہریام پر لگی ہے۔ اور ایہا جی لک جڑی ہے نا تساں کی مزید اگلے دیہاڑیاں تکنے سا لبسی کہ پلر جڑا اس جگہ پر رہی جاسی اور ادھروں کنکریٹ پینیاں پینیاں نا اے کم اتھا تک رہی جاسی، اور ادھروں جناب نا جڑا اسلام گڑھ سائیڈ ہے او بھی اگے جاسی، اور مڈل اچ جائی کے جناب تے اے جڑی جاسی انشاءاللہ تعالیٰ۔ اچھا، ایک سوال جناب اج نے ولاگ پر آیا سو، تکن لگے ہو کہ 2 گھنٹے پہلے جناب میسج کیتا ہوا ہے شاہد یعقوب صاحب، اور انہاں لکھیا کہ جناب ماشاءاللہ جی 3 دن تو انتظار کری رہیا میں اسپیشل ولاگ نا، اور امید ہے کہ تساں جناب مکمل تفصیل دیسو۔ اگے لکھیا انہاں جناب، لیکن ایک سوال جو یقینی آپ بتائیں گے کہ آگے والے جو 16 سٹیپ بنیں گے، نیچے پلر تو نہیں ہے اور ان کا سارا بوجھ جو ہے وہ پیچھے والے دونوں پلروں پہ ہوگا۔ اچھا، اے چیز جڑی ہے نا، میں اجے تساں نال شیئر نہیں سی کیتی اور اس ولاگ وچ میں ایڈ نہیں سی کیتی، کیاں کہ اجے اس کی جڑا نا تھوڑا ٹائم سی کہ کم تو کم ہی نا چھ تو ست جلے سٹیپ بننے جاسن نا، اس تو بعد جناب اس چیزا پر جڑا وے او میں دسنا چاہنا سا، لیکن ہے کہ تساں ہن سوال کیتا ہوا ہے تے میں اس کی بھی جناب اس ولاگ وچ ایڈ کرنا وا، تے ہن میں تساں کی اس نی ڈیٹیل دسنا کہ آخر اے کس طرح، جڑا اس نا وزن ہے نا، او لیول کس طرح ہوسی۔ اے تساں تکن لگے ہونے کہ 40 میٹر نا اے بیم بنتا ہوا ہے، ٹھیک ہے۔ اور نال تساں کی اے بھی پتہ ہوا کہ اس نیاں بیس وچ اس نی کنکریٹ پئی سی، اس نیاں سائیڈاں پر کنکریٹ پئی سی، اور اس نے ٹاپ پر کنکریٹ پئی سی، ٹھیک ہے۔ اور اندر نا تساں کی میں سارے صورتحال جڑی ہے میں اس لے وی تساں کی دسی سی، اے تساں اندر نی اس نی صورتحال تکن لگے ہوئے ہو کہ بیس وچ جس لے کنکریٹ پئی گئی سی، اور اے اندروں جتنا بھی ہے نا 40 میٹر، میں اکثر اپنے ولاگ وچ میں دسیا تساں کی کہ اے اندروں سارا خالی ہے، ٹھیک ہے۔ اے پورا 40 میٹر جڑا نا خالی ہے، میں بلکہ ایک ولاگ وچ تساں کی میں اس نی ڈیٹیل بھی دتی سی۔ اور اس کی فی الحال انہاں خالی رکھیا ہوا ہے اور اس نے سائیڈاں وی پکیاں ہوئی گیاں اور چھت وی پئی گیا۔ اور اس کی فل کس طرح کرسن اور اے بیلنس کس طرح ہوسی، اے وی میں تساں کی ہن دسنا۔ اے تساں تکن لگے ہو نا سامنے، اے میں تساں کی دسیا سی کہ اک اے ہول رکھے نے اور اک ہول اے دکھ ہے، ٹھیک ہے۔ اور اس ہول کی تساں کی میں دسیا سی کہ اس کی رکھنے نا مقصد کیا ہے۔ جس دن میں ٹاپ سلیب اپر کنکریٹ پانے سن نا، اس دن میں تساں کی دسیا سی کہ جناب اس کی اتھوں اندر جانے واسطے، اندروں شٹرنگ لانے واسطے، اور پھر نیکسٹ اگوں اے ہوسی کہ جس ویلے اس نے اگے جیڑا گینتری نے تقریباً چھ تو ست سٹیپ چلے جاسن نا، پھر جیڑا وے اس نے اندر وزن پاسن۔ اور اے ٹوٹل تساں کی پتہ نا، اس نی جیڑی لینتھ ہے، او اس پورے بیم نی، اے 40 میٹر ہے، ٹھیک ہے۔ اور اس نے وچوں 20 میٹر جیڑا نا، اس کی ہاف کرسن، اور 20 میٹر جیڑا پچھے آلی سائیڈ اپر ہے نا، جیڑا پہلے آلی سائیڈ اچھنا وے، جیڑا اے ہول ہے، اس نے اندر جیڑا پھر کنکریٹ پروسیس ہوسی، اور اس نے اندر بڑے بڑے ہیوی پتھر ہوسن، اور اس نے اندر کنکریٹ بھرن ہوسی۔ اور اس طرح کیا ہوسی کہ اگے نا جیڑا وزن ہے نا، او بیلنس ہوئی جاسی، تاکہ ادھروں وزن پئی جاسی اور پھر اے جیڑا اگے جھکن نہیں لگا، اور اس طرح جناب اس نا اے بیلنس جیڑا نا اس طرح برابر کرسن۔ اچھا، اے تساں تکن لگے ہو نا کہ جس لے اس نا اتھوں جیڑا، فی الحال تاں اساں اس جگہ پر آں نا، جس طرح کہ میں تساں کی پہلے وی دسیا، لیکن جس لے اس نے ایتھے تکر وزن آئی جاسی نا، ٹھیک ہے، پھر اس کی مزید اگے نی جس طرح اس نا تقریباً چھ تو ست سٹیپ ہوئی جاسن نا، پھر جیڑا اے پچھلا جیڑا بیم ہے نا بڑا بنتے، اس نے اندر، اس نے ہاف وچوں اس جگہ پر وزن پاسن، اور پھر جیڑا نا اے اگوں جیڑا بالکل لیول پر جاسی، کیاں کہ اس نی اس جگہ پر وزن ہوسی، فل ہویا ہوسی، تاکہ اگلا جیڑا ایریا نا بالکل ایسا بیلنس رہے۔ امید کرنا کہ تساں کی میں جس طرح سمجھایا ہوا، تساں کی سمجھ آئی گئی ہوسی کہ اس نا جیڑا لیول ہے نا، او کس طرح ہوسی۔ اور شاہد یعقوب صاحب نا میں شکریہ ادا کرنا کہ جناب تساں نے بڑا اچھا سوال کیتا سی، اور اجے جیڑا نا اس نا تھوڑا ٹائم اگیا سی، لیکن ہے کہ میں سوچیا کہ کیاں نا اسے ولاگ تساں کی اس نا رپلائی کر چھوڑاں، کیونکہ تساں نا جیڑا وی سوال ہونا ماڑے سے، جیڑا نا او بڑا قابل قدر ہونا، ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی اس نا اتھینٹک جیڑا نا او رپلائی کراں۔ تے اے ساری صورتحال ہے کہ جس لے اس نا گینتری سٹیپ چھ تو ست سٹیپ اتھے تک آئی جاسن نا، ٹھیک ہے، تے پھر اس نے اندر وزن پاسن، او وی انشاءاللہ جس لے سارا سٹیپ ہوسی نا، تساں کی انشاءاللہ او ڈیٹیل نال اتھوں ٹاپ اپروں وی دساں، تے تاکہ تساں کی مکمل جناب اس نی جیڑا نا مطمئن ہوئی جاسو اس نے پر سفر کرنے واسطے۔ کیا آخنے ہو؟ جی جناب، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ اے سپیشل ڈاکومنٹری سی اور تساں نے بھرپور جناب جیڑے سوالات ہونے سن اور تساں نے جناب خواہش پر میں تیار کیتی ہے اور میں کوشش کیتی ہے کہ اس نے جتنی انفارمیشن جیڑی ہے نا، او میں لئی سکنا ساں، او میں تساں کی دسی ہے عام سادے الفاظ وچ۔ تے باقی ہے کہ تساں نا ہن جناب فیڈ بیک اچھسی تے پھر پتہ چلسی۔ تے اج نے ولاگ کی جناب اتھی اینڈ کرساں۔ تے تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں اگین شکریہ ادا کرنا۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔